دروت و درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپنداں، گوستگیں روچاں ما گپ جتگ ات فصاحت و بلاغت ءِ بارہ ءَ۔ آئی ءِ تہا ما شمارا کہ استیں فصاحت و بلاغت ءِ ہما کہ جوانی ءَ، ہما شمارا گوشتنت کہ فصاحت و بلاغت چی یے و آ کس جتا جتا زانتکار و نبشتہ کار آئی ءَ چہ وڑا کہ استیں لیکنت، آ چی گوشنت اے بارہ ءَ۔ ما شمارا بازیں مثالاں گوں دروراں کہ استیں اے گپ پدر کتگ ات فصاحت و بلاغت ءِ بارہ ءَ۔ مرچی مئے دومی بہر ایں کہ ما ایشی سرا گپ جنیں فصاحت و بلاغت ءِ، بلے مرچی مئے کہ استیں سرحال انت بیان ءِ زانشت، بزاں علم بیان۔ اے مئے کہ استیں مرچی دومی بہر ایں کہ ما ایشی سرا گپ جنگا ایں۔ فصاحت و بلاغت ءِ اے بہرگ ءِ توکا اے استیں کاہنگ۔ گڑا ما رویں وتی سرحال ءِ نیمگ ءَ، وقت ءَ ضائع کنگ ءَ چہ ابید رویں کہ فصاحت و بلاغت ءِ اے بہرگ ءَ کہ بیان ءِ زانشت ءِ ہاچ۔ شرپنداں، بیان ءِ زانشت بلاغت ءِ ہما بہرگ انت کہ ایشی ءِ گپ چہ مانا ءِ زانشت بزاں علم ءِ معنی ءَ رند کئیت۔ و بندات ءَ ایشی ءِ رہبند پنچمی صدی ہجری ءَ عبدالقادر جرجانی، یوسف بن ابی بکر سکا و تفتازائی ءَ گیشینتگ۔ و اے زانشت چہ درستاں پیسر ماں عربی لبزانک ءَ کار گرگ بوت۔ پیسرا وا اے زانشت ءِ کارمرزی قرآن ءِ تفسیر ءِ ہاترا کنگ بوت، بلے رندا ایشی ءَ شعر و لبزانکی نگد ءِ ہاترا مزنیں ارزشتے رست۔ اردو لبزانک ءِ تہا بیان ءِ زانشت ءِ بنداتی کتاب کہ آ باز پرارزشتیں کتاباں یکے کہ استیں دریائے لطافت، دومی کہ استیں حدائق البلاغت، تذکرہ بلاغت، بحر الفصاحت لیکگ بنت۔ و اے باز پرارزشتیں کتاباں و اشانی سرا تفصیلی کہ استیں گپ و تران بوتگ۔ بیان ءِ زانشت ءِ باروا امام بخش سیبائی یک نامداریں زانتکارے، آئی ءِ گوشگ، آئی ءِ کتاب ءِ حدائق البلاغت، حدائق البلاغت ءِ کہ است تاکدیم 6 ءَ، اے واجہ نبشتہ کنت، امام بخش سیبائی، کہ علم بیان چند قاعدوں کا نام ہے کہ ان کو اگر اسی طرح سے یاد کریں کہ وہ سب ذہن میں حاضر رہیں تو ایک معنی کو کئی طریقے سے ادا کر سکتے ہیں اور وہ طریقہ مختلف ہوتے ہیں۔ بعض ان میں سے اس معنی پر اس طرح سے دلالت کرتا ہے کہ اس سے وہ معنی صاف سمجھے جاتے ہیں اور بعض سے وہ معنی صاف صاف اور واضح نہیں سمجھے جاتے، بلکہ بعد فکر اور تامل کے سمجھ میں آتے ہیں۔ اچھا، بیان ءِ زانشت ءَ مانا و بزانت ءِ درانگازگ ءِ جتا جتائیں راہ و در درگیجگ بنت۔ بیان ءِ زانشت اے سرپدی دنت کہ گپ چونی ءَ جتا جتا رنگ و داب ءَ جنگ بیت کہ یک بزانتے چہ دومی بزانت ءَ گیشتر پدر بہ بیت۔ مطلب آ شعر بی، عام گپ بی، اگاں اے رہبند ءِ سرا اپلائی کنگ بنت، آ شعر ءَ چون زیبا کنت۔ پروفیسر ڈاکٹر مزمل حسن، آئی ءِ کہ استیں کتاب ءِ اردو میں علم بیان اور بدیع کے مباحث، تاکدیم 65 ءَ نبشتہ ایں۔ اے کتاب کہ استیں فکشن ہاؤس ءَ چھاپ کتا۔ آ گوشیت کہ اس علم کا مقصد یہ ہے کہ انسان سے زیادہ دلالتوں سے فائدہ اٹھاتے ہوئے معنی، لفظ و معنی کی متنوع جہتوں اور پہلوؤں سے آگاہی حاصل کرے۔ بیان ءِ زانشت ءِ مول و مراد اش انت کہ گپ یا شعر ءِ سرپد بوگ ءِ ردی ءِ امکان کم بیت و بزانت ءِ تہا زیبائی ودی بیت۔ بزاں شعر ءِ مانا ءِ تہا یک، آئی ءِ تہا زیبائی گیشی بیت۔ بیان ءِ زانشت چوناہا لبزانی گچین ءَ گیشین ایت۔ لبزانی گچین ءَ گیشینیت۔ بیان ءِ زانشت یک انچیں زانشتے، اگاں کسے ایشی ءَ در بہ بارت و بزانت، تہ آ لبز و گالردانی بازیں تکے لیٹینت کنت۔ بزاں یکیں لبز ءِ جتا جتا ءَ معناہاں درگیت کت کنت۔ خورشید حسین بخاری وتی کتاب تاج فصاحت و بلاغت ءِ تہا آ کہ استیں فصاحت و بلاغت ءِ باروا نبشتہ کہ آئی کتاب انت تاج فصاحت البلاغت ءَ تاج بک ڈپو ءَ کہ استیں ہا چاپ و شنگ کتہ۔ تاکدیم 14 ءَ کہ استیں واجہ نبشتہ کنت کہ علم بیان چند ایسے قاعدوں کا نام ہے کہ ان پر عمل کرنے سے ایک معنی کو کئی طریقوں سے، کئی عبارتوں میں اس طرح ادا کیا جا سکتا ہے کہ ان میں سے بعض طریق دلالت معنی کے اعتبار سے دوسروں سے زیادہ واضح ہو جاتے ہیں۔ ان طریقوں میں سے بعض ایسے ہوتے ہیں جو معنی پر اس طرح دلالت کرتے ہیں کہ ان سے وہ معنی صاف صاف اور واضح طور پر سمجھ میں نہیں آتے، اور بعض ایسے ہوتے ہیں کہ ان میں سے وہ معنی صاف صاف سمجھے جا سکتے ہیں۔ اگر مختلف طریقوں میں وضاحت کا فرق نہ پایا جائے تو ان کا تعلق علم بیان سے کچھ نہ ہوگا۔ مثلاً اگر کوئی کہے کہ زید خوبصورت ہے یا کہے کہ زید قبول صورت ہے یا زید جاذب نظر ہے، تو یہ محض الفاظ کا فرق ہے۔ معنی کے لحاظ سے پہلے جملے سے دوسرے اور دوسرے سے تیسرے میں کوئی وضاحت نہیں پائی جاتی۔ البتہ اگر کہا جائے کہ زید خوبصورت ہے، پھر کہا جائے کہ زید خوبصورتی میں چاند کے مانند ہے، اور پھر کہا جائے کہ زید چاند ہے، تو زید کی خوبصورتی دوسرے سے زیادہ واضح ہے۔ لہذا دوسری قسم کے جملوں کا تعلق علم بیان سے۔ شرپنداں، اے یک باز پرارزشتیں سرحالے۔ او ہما کہ گوں ادب ءَ، لٹریچر ءَ گوں آہانی سیادی استیں، آہانی تعلقے استیں، تو آہانی واسطہ اے زانگ، اے زانشت ءِ زانگ استیں، باز المی انت۔ و آ بایدیں کہ استیں اے زانشت ءَ بزان انت و آئی ءِ نیمگا برو۔ دیمترا رویں۔ بیان ءِ زانشت ءِ بنگپ لبز انت کہ اے دو وڑ ءَ کارمرز کنگ۔ گواچنی بزانت ایشی ءِ اے وڑا انت۔ اے کہ استیں گواچنی بزانت انت، ایشی ءَ کہ ما گواچنی بزانت ایش انت کہ بزاں لبز ہما بزانت ءَ کارمرزگ بہ بیت کہ ہمائی ءِ ہاترا آ جوڑ بوتگ۔ بزاں یک لبزے کہ جوڑ کنگ، جوڑ بوتگ، آ ہمائی ءِ ہاترا کہ استیں، آئی ءِ حقیقی راستیں کہ استیں معنی۔ دومی گپ ایش انت کہ گپ یا شعر ءِ زیبائی و حسن گوں لبزاں ہمگرنچ انت۔ لبزانی گچین شر مہ بیت، گپ پوچ و ہوا دپ انت۔ و اگاں لبز ءِ جاگہ آئی ءِ مانا و بزانت کارمرز کنگ بہ بنت، تہ ہم گپ ءِ زیبائی ساد انت۔ اگاں لبز پہ پسے ءِ ہاترا کارمرز بیت، تہ ایشی ءِ مول و مراد ہما گنگدام انت، بزاں ایشی ءِ دگہ مانائے نیست۔ دومی ہمے لبزانی کہ استیں آ مجازی مانا ءَ کہ استیں ہم کارمرز بنت کہ آہانی مجازی مانا چون ہما لبز کارمرز کنگ بنت، ما شمارا ایشی ءِ پدا دروراں کہ استیں شمئے دیما شمئے داراں۔ بزاں لبز گواچنی مجازی مانا ءِ بارہ ءَ ما گپاں ہاں۔ بزاں لبز آئی ءِ گواچنی مانا و بزانت ءَ اناں، مجازی مانا و مانا ءَ کارمرز کنگ بہ بیت۔ بزاں کسے ءِ واسطہ پلنگ کارمرز کنگ بوت، گڑا چریشی ءَ آئی ءِ تیز و شہارگامی و دلیری ءِ مانا و بزانت زورگ بیت۔ و نوں بیان ءِ زانشت، بزاں علم بیان ءِ چار بارگ۔ اے چاریں بارگ چی انت؟ یکے کہ استیں ہا شبین، تشبیہ انت۔ ما شما باز رند شاعری ءِ توکا کارمرز بیت۔ اے اہمیں بہرگے۔ دومی کہ استیں چہر بزاں استعارہ ایں کہ آ ہم کارمرز کنگ بیت۔ اے باز یک اہمیں بہرے ایشی ءِ مجاز مرسل۔ ایشی بارہ ہم من کہ استیں سرجمی ءَ گپ جناں دیما۔ چارمی بارہ ایشی کنایہ۔ نوں یک پہ یک ءَ رویں، ایشانی بارہ گپ جنیں کہ شبین چی، تاکہ مئے ہما چاروک، مئے ہما کہ لبزانک ءِ دیگہ آہانی سرگ رستہ، بزاں ہما کہ سینئریں مئے زانتکاراں، نبشتہ کاراں، آ وہی چیزاں شری سرا سرپداں۔ بلے ایشانی گیشینگ ءِ منی مول مراد ہما کہ آ لبزانک ءَ نوک آں، ہما کہ لبزانک ءِ اسٹوڈنٹ آں، ہما کہ نودربر آں، آ بایدیں اے چیزاں بزان۔ منی مول مراد ہمشیں یک ادب ءِ، یک لبزانک ءِ، یک نودربرے ءِ جہت ءَ ما ہمشاناں شمئے دیما آرگ ءِ جہد ءَ کناں۔ شبین کسے تشبیہ ایں، اردو آئی ءَ تشبیہ گوشاں۔ او اے چی یے؟ یک چیزے ءَ یک ہاسیں صفت و جوانی ءِ سوب ءَ دومی چیزے ہمگونگ و ہمدپ لیکگ تشبیہ گوشگ۔ بزاں یک چیزے تو آئی ءَ کستیں دگہ چیزے ءِ ہمگونگ و ہمدرور لیکے۔ ساحر ءِ یک شعرے، چو گیابان ءِ درچک ءَ من ساحر، چو گیابان ءِ درچک ءَ من ساحر، کمکے سبز و گیش ویران۔ ایشی توکا لہتے لبز کہ استیں، یکے چو، درچک، سبزی و ویرانی کہ استیں، ایشی توکا شبین ءِ تہا باز کہ استیں ارزش کرز۔ نوں اے شعر ءِ تہا شاعر ءَ وتی کمکے سبز و آبادی گوں گیابان ءِ درچک ءَ شبین داتگ کہ برزگی ءِ سرا رستگیں درچکے کہ چہ یک نیمگے نالکی جتگ و سبز انت، بلے دومی نیمگ ءَ گیشتر ہشک تر انت۔ دیمترا ما ایشی ءِ کہ استیں شبین ءِ ہم کہ استیں بہرگاں گیشینیں شمئے دیما کاریں کہ وجہ شبہ، حرف تشبیہ، اے چیاں، اے جتا جتا، اے جہلیں یک دریاہے شاعری ءِ یا بلاغت ءِ یا فصاحت ءِ، ایشانی زانگ ءِ ہاتر۔ مبارک قاضی یک شعرے کہ آ گوشیت کہ روچ کہ درنزیت، روچ کہ درنزیت، برپیں برانزاں گم چو کشارا گمراہ کننت۔ شپ کہ وتی ملگوراں سماریت، آس دلا پرداراں۔ نوں اے شعر ءِ تہا ما چاریں کہ ایشی تہا کشار پہ غم ءَ شبین دئیگ۔ بزاں غم چو کشارا گمراہ کننت و جاہ جننت۔ یک رندے پدا اے شعرا دلگوش کنیت کہ روچ کہ درنزیت، روچ کہ درنزیت برپیں برانزاں گم چو کشارا گمراہ کننت۔ شپ کہ وتی ملگوراں سماریت، آس دلا پرداراں۔ پروفیسر مزمل حسین وتی کتاب اردو میں علم بیان اور بدیع کے مباحث ءِ تاکدیم آ کہ استیں 67 ءَ نبشتہ کنت۔ آ گوشیت کہ تشبیہ کے لغوی معنی مشابہت دینا یا تمثیل کے۔ علم بیان کی اصطلاح میں کسی چیز کو کسی خاص صفت، اچھی یا بری کے اعتبار سے دوسری چیز کے مانند قرار دینا تشبیہ کہلاتی ہے۔ لیکن دوسری چیز میں پہلی چیز کے مقابلے میں صفت مسلمہ طور پر زیادہ جامع صورت میں موجود ہونی چاہیے۔ مثلاً، اس کنویں کا پانی شہد کی طرح میٹھا اور برف کی مانند ٹھنڈا ہے۔ اس جملے کا تجزیہ کیا جائے تو یہ بات واضح ہوتی ہے کہ شہد کی شیرینی اور برف کی ٹھنڈک مسلمہ طور پر پانی میں موجود ان صفتوں سے کہیں زیادہ ہے۔ اس لیے تشبیہ کا یہ انداز ہر اعتبار سے جامع اور مکمل ہے۔ شرپنداں، تشبیہ بزاں شبین ءِ بندات ہمک زبان ءِ تہا گوں بنی آدم ءِ تپاس و مارشت ات، بلے زبانزانتانی زانشی شایگانی ءِ سوب ءَ ہیال و مارشتانی گران و سنگینی یا جہلانکی ہمراہی ءَ شبین ہوں چہ مارشت ءِ حد و ابیلاں سرگوزیت و ہیالانی دگہ زیدے ءَ سرکشیت۔ پمیشکا شبین ءِ دو تہر انت، بزاں یکے گوشنت حسی مارگی و دومی در مارگی، بزاں غیر حسی۔ انچو کہ من گوشت کہ اے سرحال انچیں سرحالے کہ ایشی ءَ چو پیماز ءِ پوست ءِ وڑا، پوش ءِ وڑا، ہمینچو کہ پاچان کنئے، ہمینچو کہ پاچان کنئے، ایشی ءِ تہا دگہ دگہ تل کہ استیں در کاینت۔ نوں دوستاں، یک مردمے یک زیبائیں کاڑے دیست۔ ما نوں گپا انت حسی و غیر حسی، بزاں مارگی و در مارگی تشبیہ ءِ بارہ ءَ۔ پدا چہ دروراں مثالاں گوں دیمترا شمئے دیما کار۔ یک مردمے ءَ یک زیبائیں کاڑے دیست۔ انچو جاگہے ءَ نشتگ ات، آئی ءَ کاڑے دیست، گوں دگری ءَ آئی ءِ زیبائی ءِ کسہ ءَ گوشگ لوٹ، آئی ءَ بیان کنگ لوٹ۔ دیم ءِ مردماں کاڑ وت نہ دیستگ، بلے آئی ءِ عکس ہما دمان ءَ آئی ءِ دیم ءَ پدر بیت۔ آ گوشی، سہبی من یکے دیست چو گلاب ءَ سرپتگ ات۔ گوشتے، سہبی من یکے دیست چو گلاب ءَ سرپتگ ات۔ اے نوں آئی ءِ کسہ ءَ بیان کنگ ءَ انت، ہمائی کہ دیستگ۔ نوں کاڑ یا ہما مردم ءِ شررنگی دیم ءِ مردم ءِ دیم ءَ پدر بیت۔ آئی ءِ نازرکی، آئی ءِ دلکشی، آئی ءِ شررنگی، دومی مردم ءِ دیم ءَ ہما شررنگیں کاڑ ءِ زیبائی ءِ بیان کنگ ءِ ہاترا آئی ءَ گلاب ءِ کمک زرت۔ چے گوشتی؟ سہبی من یکے دیست چو گلاب ءَ سرپتگ ات۔ ہمے حساب ءَ مراد ساحر ءِ کہ آ برز ءَ شعر ونتگ ات، آ وتی شعر ءِ تہا کمکے سبزی و گیشتریں ویرانی ءَ گوں درچک ءَ شوپینتگ۔ مبارک قاضی ءَ گوں روچ ءِ برپیں برانزانی دراہگ ءَ وتی گم گوں کشار ءِ جہ جنگ ءَ شبینتگ۔ شبین بزاں دو چیز ءِ میان ءَ ہمگونگی پدر کنگ کہ چریشی ءِ کارمرز کنگ ءَ گوشوک ءِ مول و مراد پدر بیت۔ اے ہمگونگی یک لبزی ءِ وسیلگ ءَ پدر کنگ۔ بزاں شبین دو چیزانی میان ءَ وت ماں وتی ہمگونگی ءِ نام۔ چریشی ءَ ہمے زانگ بیت کہ چہ راست و گواچن ءِ ہبیل ءَ سرگوزگ شبین ءِ بیہ ءِ تہا مان انت۔ چریشی ءَ انگت سرگوز بوگ گڑا چہر بزاں استعارہ و پدا پر کنگ بزاں مبالغہ کہ اشانی باروا دیمترا گپ بیت۔ طرفین ءِ تشبیہ عقلی ءَ ابید شبین ءِ دگہ تہر چش انت کہ آ گوشگ باں تشبیہ خالی، تشبیہ وہمی و تشبیہ وجدانی۔ تشبیہ طرفین ءِ ردا طرفین تشبیہ ءِ بازیں تہر انت، چو کہ تشبیہ مفرد، تشبیہ مرکب، تشبیہ ملفوظ، تشبیہ مفروق، تشبیہ یسویہ، تشبیہ جمع، تشبیہ تفصیل و تشبیہ عظم۔ ما اگر جتا جتا اشانی سرا گپ بجناں تو مزنیں وہدے درکار بی، ما جہد کنیں کہ کم بہ کم ایشانی سرا گپ بجنیں، بلے یکے ما ہمے سرحال کہ زرتہ ما تشبیہ ءِ بارہ کہ استیں گپ جنگ ءَ ایں۔ تشبیہ ءِ پدا وتی جند ءِ کہ استیں چہار بہرگ اَنت۔ اے چہار بہر اَنت تشبیہ ءِ۔ تشبیہ ایوکا انچو سرسری ما گوشیں تشبیہ یا شبین، آ انچو نہ ایں۔ آئی چار بہر اَنت۔ آئی اولی بہر کہ استیں آ گوشگ بی مشبہ۔ مشبہ چی؟ ہما چیز کہ دومی چیز ءِ ہمگونگ لیکگ بیت۔ مراد ساحر ءِ برز ءِ شعر کہ ما ونتگ ءَ، آئی ءِ برزا داتگیں شعر ءِ تہا ساحر مشبہ انت۔ او قاضی ءِ شعر ءِ تہا لبز گم مشبہ انت۔ مشبہ بہ کہ شبین ءِ دومی بہر انت، آئی ءِ تہا گوں ہما چیزا کہ شبین بزاں تشبیہ دئیگ بیت، آ کہ استیں مشبہ بہ۔ نوں ما مراد ساحر ءِ شعر ءَ اگاں ما پدا بروں بچاریں، آئی ءِ تہا بچار درچک ءِ لبز کارمرز بوتگ ءَ، مراد ساحر ءِ شعر ءِ تہا درچک کہ استیں و قاضی ءِ شعر ءِ تہا کشار مشبہ بہ۔ ساحر ءَ گوشتگ ات، چو گیابان ءِ درچک ءَ من ساحر۔ ادا ساحر ءَ کہ استیں وتا مشبہ بہ کتگ۔ مشبہ کہ استیں ساحر ءِ جند ات۔ وجہ تشبیہ ایشی ءِ شبین ءِ یک بہرگے کہ اے ہم کہ استیں باز پرارزشتیں بہرے۔ ہما ہواریں صفت و جوانیانی سبب ءَ یک چیزے گوں دومی چیزا شبین دئیگ بہ بیت۔ آ چی ایں؟ آ کہ استیں وجہ تشبیہ ایں کہ برزا داتگیں مراد ساحر ءِ شعر ءِ تہا وجہ تشبیہ چی ات؟ آ ویرانی ات۔ کمکے سبز و گیش ویران ات۔ ویران مطلب ویرانی ادا وجہ تشبیہ ءِ تہا کارمرز کنگ بوتگ۔ قاضی صاحب ءِ شعر ءِ تہا جہ جنگ، پاد آیگ و ردگ انت کہ شاعر درچک و کشار دوئینانی جاورا یک وڑا درا، شعر ءِ تہا دوئیں جاوراں یک وڑا درا کنگ۔ یک بارگے شبین ءِ کہ استیں شبین گال بزاں حرف تشبیہ انت۔ ہمگونگی ءِ برجاہ دارگ ءِ ہاترا ہما لبز کہ کارمرز کنگ بیت، شبین گال یا حرف تشبیہ انت کہ مراد ساحر و قاضی ءِ شعر ءِ تہا لبز چو انت۔ چو گیابان ءِ درچک ءَ من ساحر۔ و بازیں جاگہ اے لبز المی نہ کہ چو بی، اود باز جاگہ وڑ ہوں کارمرز بی، پیم ہوں کارمرز بی، داب ہوں کارمرز بی، ڈول ہوں بی، رنگ ہوں کارمرز بی، مثل ہوں کارمرز بی، پورا، ہم کارمرز بی، گوشے ہوں کارمرز بی، و چوکے ہوں کارمرز بی۔ نوں ما درور ءَ رو چاریں، بلے پہ چوکے، چون ایں؟ چو آ کجام جاگہ، چون مراد ساحر ءِ شعرے دگہ آئی ءَ دلگوش کنے، بچہ چون آئی ءَ کستیں حرف تشبیہ کارمرز کتگ۔ تپتگیں ڈوبرا زوراکیں زہیر، چو زرا، چا؟ چو زرے چولا پرشانا کا۔ اے مراد ساحر ءِ شعر ایں، آئی ءَ حرف تشبیہ کارمرز کتگ۔ ہمے وڑا مراد ساحر ءِ دگہ شعرے کہ آئی ءِ کتاب اشکن منی پریات ءَ، آئی ءِ تاکدیم 312 شنگ انت۔ ادا ہم چو کارمرز بوتگ کہ چو گروکی ءَ شہم کنت میدانی تہا، آ کما میان ءِ نگرہیں سررند ءَ بچار۔ ہمے وڑا قاضی صاحب ءِ شعرے آئی ءِ کتاب ءَ مانیں و گسا واتر کنگ لوٹاں، تاکدیم 124 ءَ۔ آ ہم کستی چو ءَ کارمرز کنت۔ من رسینتگ وتا چولانی وڑا تیاب دپا، سر پہ سر چولن وڑ بزن۔ پہل بکنے، ادا وڑا کسے قاضی کارمرز کنے، حرف تشبیہ۔ من رسینتگ وتا چولانی وڑا تیاب دپا، سر پہ سر چول پرشان انت، تو نیائے پہ چیا؟ نوں جاور و حالت ءِ ردا تشبیہ یا شبین ءِ دو بہر انت۔ انچو کہ من برزا گپ جتگ ات، بلے ما شمئے گوما وعدہ کتگ کہ من اشیا گیشیناں کہ اے چی انت۔ یکے گوشنت مارگی شبین، بزاں حسی شبین۔ مارگی شبین ءِ مول و مراد بزاں آئی ءِ سیادی گوں بنی آدم ءِ پنچیں مارگ انت۔ پنچیں مارگاں بزاں حواس ءِ کم ساہگ، چونکہ اشکنگ، گندگ، بوچنگ، چٹگ یا چشگ، چیزے چشگ، دست جنگ یا سمارگ۔ اے کہ استیں پنچیں حساں، اے ہمک انسان ءِ تہا اے موجود آں۔ اے شاعری ءِ تہا کہ استیں مارگی شبین ءِ ردا کہ استیں کارمرز باں باقاعدہ۔ نوں پہ درور شبین ءِ اے دروراں بچار۔ ما شمارا گوشت کہ اے سرحال انچیں سرحالے، شی ہمینچو پریچان کنے، پریچان کنے، اے وتی سرا سک دور کشی۔ و چونی ءَ کہ استیں اے علمی زانش انچو عام یا لس چیز نہ انت۔ و پدا شاعری ءِ سرا کہ اشاں تو اپلائی کنے، آہانی وتی یک ارزشتے بی، آ جتا یک ارزشتے بی و ہمینچو دور کہ استیں روان کنے۔ سرحال مئے خیر دراج روان انت، بلے ما جہد کنیں کہ ایشی ءَ بگیشینیں و شمئے دیما بیاریں۔ نوں ما کستیں گپا اتیں، شبین ءِ کستیں ہما بہرگانی۔ نوں اشکنگی کستیں شبین چی؟ حسانی من گپا اتاں، انسان ءِ کہ ہما حساں، آ نوں اشکنگ سماہت ءَ گوں یہ تعلق ایں۔ قاضی صاحب ءِ شعر ایش توکا کہ گلزمین ءَ کشت و کوش انت پریشتگاں ہاہے نہ کت، مئے اڑیسکانی توار انت عرشا سر انت، مئے اڑیسکانی توار عرشا سر انت پروردگار۔ ادا کشتیں اڑیسکانی توار، پریشتگانی ہا، ادا کستیں اشکنگی سماہی کستیں تشبیہ ءِ شبین ءِ ردا کارمرز کنگ۔ گندگی شبین کہ آئی ءَ ادا گل محمد وفا چو کارمرز کتا، وفا کوہت و ارمان ہمیش انت بس، وفا کوہت و ارمان ہمیش انت بس، چو اجگیں کشارا چرگ بوتگیں۔ مطلب، اے شعرا کہ تو وانے، ترا ہما امیج کستیں دیما کیتیں کہ گوشے از کشاریا لتے دلوتاں کستیں یا چرگ آہا۔ اے کستیں گندگی شبین ایں کہ آ شاعری ءِ تہا ادا کستیں گل محمد وفا ءَ کارمرز کتا۔ ہمے وڑا عارف عزیز ءِ ہاک ءِ وشبو ءِ تہا یک شعرے مانیں، تاکدیم 25 ءَ۔ عارف عزیز گوشی کہ مہلبانی درنز ءِ بو گوات ءِ تہا اوشتات نہ کنت، چو کہ تو اوشتاتگ ئے کس تئی وڑا اوشتات نہ کنت۔ ادا بچار چنچو ہمے کسیں شبین ءِ، گندگی شبین ءِ ہما کہ امیج چون مطلب ظاہر ایں، چو کہ تو اوشتاتگ ئے کس تئی وڑا اوشتات نہ کنت۔ پدا سماہی یا اشکنگی شبین ءِ ما مثال ءَ دئیں، نعیم وفا ءِ یک شعرے کہ گوشئے اے ساز و زیمراں نوں ہچ تام مان نیست، گیاب ءِ دشت و کلگاں پمشکا ساربان نیست۔ گوشئے اے ساز و زیمراں نوں ہچ تام مان نیست، گیاب ءِ دشت و کلگاں پمشکا ساربان نیست۔ ادا کہ استیں ہم زیمرانی توار و اے چیز کسے شبین ءِ کارمرز۔ دست جنگی یا سمارگی کسے شبین انت۔ ادا کہ امیر دوست ءِ شعرے کہ او انکین ءِ لنٹ میں ہمبری ہوران نہ چکتاں، گوں وت ببرے آہوا لاگر بی جنگل۔ ادا کہ است چکگ، ہمبرا ہوران، لنٹ میں ہمبری ہوران نہ چکتاں۔ ادا کہ است سمارگی شبین کارمرز کنگ بوتگ شعر۔ عقلی شبین، تشبیہ عقلی، اے ہم کہ است یک جتاہیں چیزے۔ عقلی شبین کہ است ہما ہیں کہ آئی ءِ پہمگ و زانگ ظاہری مارگ ءِ وجہ ءَ چہ کشف و بیسہ و حیال ءَ گوں بہ بیت۔ پہ درور منیر مومن ءِ شعر انت کہ تو اے چونیں رنگے رتکگ، چونیں کیفے دات و شتے، آپ ملوری ءَ مئے نشودیت، آس ندنت تاہیر۔ تو اے شعر ءِ تہا ملوری و تاہیر دوئیں عقلی شبین انت، چیا کہ عقل ءِ زانت و زانگ ءَ مردم ءِ ملوری و تاہیر بوت کنت۔ و کساس ءِ ردا اگاں ما بچاریں تو مطلب حساب و کساس ءِ شکل مفرد کستیں تشبیہ۔ مفرد تشبیہ یکی ءِ مفرد شبین ہما انت کہ آئی ءِ تہا یک چیزے ءَ دومی چیز ءِ گونگ یا درور لیکگ۔ پہ درور ءَ پلار ءَ زیبائیں دیمے ءِ درور گوشگ یا دیم ءِ روشنائی ءَ ماہ گوشگ۔ مئے ایوکی چو کوہے ءِ گوانک ءَ نہ شنگتگ، گوں الوتاں تو کانس ءِ دیار ءَ نیاتکگ ئے۔ نوں بچار کہ ادا ایوکی گوں کوہے ءِ پدگوانک ءَ بزاں جکس ءَ چون شبین دئیگ بوتگ۔ مرکب تشبیہ ءَ گوشاں آوردگیں شبین۔ ایشی ءِ کسیں مول و مراد اش انت کہ چہ لہتے شعرانی رد و بند ءَ کہ ہواریں دروشمے ءَ گوں شبین دئیگ، آوردگیں شبین گوشگ۔ منظور بسمل ءِ شعر انت کہ آک چہ آپ ءَ جتا و ہون چہ شیر ءَ جتا، او ہمے وہد انت کہ ہر کس ہر کس انت دیر ءَ جتا۔ نوں اے شعر ءِ تہا آک و آپ ءِ جتا بوگ و ہون و شیر ءِ جتا بوگ بنی آدم ءِ گوں وہد ءَ جتا بوگ ءِ شبین دئیگ بوتگ۔ چریشی ءَ ابید ہوں شبین ءِ دگہ دو تہر است انت کہ گوشاں نز شبین و دومی کہ است انت دور شبین۔ بزاں قریب و بعید۔ اولی باریں آئی ءِ تہا کہ است ہما شبین، بزاں نز شبین یا تشبیہ قریب کہ است گوشگ بیت، ہما شبین ءَ گوشنت کہ مردم تچکا سرپد بہ بیت و مشبہ ءِ سیادی گوں مشبہ بہا پدر بہ بیت، آ نز شبین گوشگ بیت۔ پہ درور، گوادر انت گنجیں منی و زامران تنگیں منی۔ گوادر انت گنجیں منی و زامران تنگیں منی، شادہ و وشی منی انت غم ہزار رنگیں منی۔ اے واجہ بشیر بیدار ءِ شعر انت کہ ماہکان کتاب آئی ءَ چاپ بوتگ، تاکدیم 57 ءَ۔ دیدگانی شنزگ ءَ درد ءِ جمبرانیگیں، دیم ءِ رنگ ءِ سیاہ تابی زیادہ ایں غمانیگیں۔ مراد ساحر ءِ شعر انت، دگہ جاگہے مراد ساحر گوشی کہ انچو مارت کن واہش ماں زند ءَ کہ مدگ ہیر رچیت کشار ءِ سر۔ علم بلاغت ءِ تہا نز شبین شعر ءِ بستار کسان و گونڈ لیکگ بیت۔ بزاں ہما شبین کہ آ نز شبینے، آئی ءِ شعر ءِ تہا کہ کارمرز بیت، آئی ءِ بستار مطلب انچو برز نہ انت۔ دور شبین ای ہاں، ای شعر ءِ تہا کسے کارمرز بیت، ایشی ءِ کسے ارزش چہ نز شبین ءَ گیشتر انت کہ آ شعر ءِ تہا کارمرز کنگ بیت۔ ہما شبین کہ آئی ءِ تہا وجہ تشبیہ ءِ باروا سرپد بوگ ءِ ہاترا مزگ یا ذہن جیڑگی ءَ بہ کپیت، آئی ءَ دور شبین یا تشبیہ بعید یا تشبیہ غریب گوشنت۔ و اگاں وجہ تشبیہ گوں باز آوردگی ءَ جوڑ بیت تہ شبین نہ ایوکا دور شبین بیت، بلکیں چہ زیبائی و بلاغت ءَ سرریچ بیت۔ منیر مومن ءِ شعرے، گلزمین چو تراولا انت آزمان ایسکارگے، بیا کہ ہر دل جنگ جاہے ہر نگاہ ویرانگے۔ نوں اے شعر ءِ تہا کہ استیں گلزمین گوں تراول ءَ شبین دئیگ بوتگ کہ دستی جنئے کدیت۔ آزمان ءِ گمیگی گوں ایسکارگ ءَ شبین دئیگ بوتگ کہ اے دور شبین۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو مئے سرحال روان کن، بلے ما شمارا اے بگوشاں کہ دیمتری بہر، چہر بزاں استعارہ ئیگ انت کہ ما آئی ءَ شمئے دیما پرریچیں، پدا استعارہ ءِ بہرگاں کہ آ چی انت۔ اے ہم یک جتاہیں سرحالے و باز شایگانی سرحالے۔ و شما اگاں دنیگتا مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنے تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوندے میار و بار۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔